سورۃ فاتحہ دے بعد پیا تلاوت کریندے، الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان۔ خلق الانسان علمہ البیان۔ او رحمان ہے، جیں پڑھایا علم قرآن ہے، پڑھݨ والا حسنین دا نانا محمد عربی دی شان ہے، اللہ دا قرآن۔ میرے مرشد کریم نے ایمان نال دعا منگی، نماز پڑھی ہے تے دعا منگی ہے، دعا منگ کے فارغ تھئے، ݙیکھے تے سامݨے شہزادہ ہم شکل پاک رسول اکبر پاک دے اکھاں توں آنسو آ۔ میݙا پیر فرمیندے، اکبر روندا کیوں ٻیٹھیں؟ آہدے بابا، روندا ایں واسطے ٻیٹھاں جو رات میں خیمے دے اندر اللہ دا قرآن پڑھدا پڑھدا میݙی اکھ لڳ ڳئی ہے۔ توجہ کرو، ایہو سݨسو میں 1 یا 2 منٹ۔ ٹھیک 11 وڄے ختم۔ تساں میکوں ݙیکھو، میں تہاکوں ݙیکھاں۔ آپاں سارے کوں مدینے والے نبی ݙیکھے۔ کیونکہ اہل سنت بریلوی جماعت دا عقیدہ، کوئی شے نبی سئیں کنوں اوڈھر لکی چھپی ہوئی نہیں۔ ذوق بݨیسو، 5 منٹ، 2 منٹ، 5 نہ، 2 منٹ۔ اللہ دا قرآن، ایمان والو، سید دعا ٻیٹھا منگدے۔ میرا اللہ میکوں کامیابی عطا فرما۔ دعا منگ کے فارغ تھئے۔ اکبر ٻیٹھا روندے، پتر کیوں ٻیٹھا روندیں؟ آہدے بابا ستا، نوافل پڑھ پڑھ کے اے اکھ بند تھئی اے، اے اکھ کھلی اے۔ خانو، اے اکھ کھلی ہووے اتے ݙیہدی اے جہان کوں، جیندی اے اکھ کھلے، اے ݙیہدی عربی جانان۔ اکھ لڳی اے تے خواب پیا ݙیہدا میں، کیڑھا خواب؟ ہک لمبا چوڑا میدان اے، اوں میدان دے وچالے ہک پردہ دار بی بی اے، اپݨے بوچھݨ دے دامن نال ٻیٹھی میدان صاف کرے۔ میں ٹردا ٹردا قریب ڳیا، میں پچھیے، من انت یا سیدہ؟ بی بی تساں کون ہو؟ برقع پوش بی بی الاݨی ہے، ٻولی ہے کیا؟ قریب آ اکبر، میں ݙساواں میں کون ہاں۔ ابا حضور حیران تھی ڳیا، اے بی بی پردے والی میکوں ڄاݨدی ہے، نہ ہی سنڄاݨدی ہے۔ جݙاں قریب ڳیا تے آواز آئی ہے، فرمایا، نام میݙا ہے فاطمہ بی بی، میں تے پاک رسول دی ڄئی ہاں۔ صبح اتھاں حسین شہید تھیسی، تہوں ݙیوݨ ٻہاریاں۔ متاں زخماں وچ چبھ کنکر ونڄن، تے تہوں روڑ ہٹیندی پئی آں۔ ہنجواں دا ترکا کر کے ڄئی سرد بݨیندی۔ اللہ تعالیٰ ذکر آل محمد دے صدقے، اصحاب رسول، اولیاء اللہ دے ذکر دے صدقے۔